جناب کہ ہر ویلے دل دے شیشے نوں میرا ڈھول کنگال کے رکھیے، تے پتہ کوئی نہیں جڳ دیاں ریتاں دا، سدا آپدی ٻال کے رکھیے۔ تے بھاویں ہر کوئی چھوڑ حیات ونڄے، لڄ پیار دی پال کے رکھیے۔ مشکل ویلے جیڑھے کم آون، چنڳے سڄݨ سنبھال کے رکھیے۔ جیو۔ جی جناب کہ بندے بکھ اچ بھرم بچا لیندن چنڳے سڄݨاں دے ول ڈھل توں۔ نہیں قطعا وی بکھ لہندی اکھیاں دی سکے سڄݨاں دے کیتے ہوئے بل توں۔ تے منہ بھیڑے نے شک نہیں سڄݨاں دے، ساݙی بدبختی دی سل توں۔ کھوجی نال نہیں ہوندے چوراں دے، مشتاق ڈھونڈیندے نی ڳل توں۔ جیو۔ جی جناب کہ بندہ بندے نوں روزی نہیں ݙیندا، ہوندی رب دی ذات رزاق اے۔ بھیڑے ہوندے نہیں ٻول تکبر دے، وݙی چیز ہوندا اخلاق اے۔ تے اڄ منیا بخت دی چڑھتل وچ، اڄ ملخ تیرا مشتاق اے، پر مہانگا پسے درد دا چن، ساݙی غربت نال مذاق اے۔ جیو۔ جناب کہ تیتھے کوئی نہیں شکوہ، قسم خدا دی، ساݙی ازلاں توں غلط برات ہئی۔ تیرا ہک ہک ناز کروڑ دا ہا، ساݙی ہٹیاں دی اوقات ہئی۔ ہاں عاقب ہک ارمان ضرور اے، تیرے کول جو ہر سوغات ہئی۔ جیویں شکل جہان توں سوہݨی ہئی، انج ظرف ہوندا کیا بات ہئی۔